السلام علیکم دوستو، امید ہے کہ سب دوست ٹھیک ہوسو، خیریت ہوسو، اللہ پاک آپ کو خوش رکھے۔ لیکن اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، اے بڑی ضروری ہے۔ میں سمجھنا کہ میں تہاݙے کول مشورہ گھندا پیاں، اس کروں میں تھمبنیل تے لکھے کہ خواہ مخواہ میکوں مشورہ ضرور ݙیوائے، کیونکہ میری بڑی محنت ہے، کوئی 7-8 سالاں کول انار دے میں ٻوٹے لین، تے او ٻوٹے بالکل خالص ہن، انہاں وچ کوئی شک کونی، بہترین ہن۔ لیکن جس ٹائم پھل چیندن، تیار تھیندن، بہترین داݨا چیندن، ٻہوں زیادہ رس ہوندے، مٹھے ہوندن، لیکن وقت کول پہلے نا اے پھٹݨ شروع تھی ویندن، داغ تھی ویندن انہاں تے، خراب تھی ویندن۔ خراب تھیوݨ لڳدن تاں وت اساں پٹ وی گھننے، کیونکہ خراب تھیندے پئے ہوندن، تاں اس وجہ کول ساکوں مجبوراً پٹݨے پئے ویندن۔ اس کولوں مکمل جیڑھے سرخ نہیں تھیندے، لیکن ایہا وجہ میں پچھدم کہ ریزن کیا ہے، کیا وجہ ہے، کیڑھا مسئلہ ہے۔ اس وجہ کول ݙٹھے ہر سال تقریباً کوئی 7 سال تھیندے پئن، 6-7 سالاں کول ایہو حال ہے۔ ہر سال ساکوں وقت کول پہلے پٹݨے پئے ویندن۔ وجہ ایہا ہے کہ جے ٹائم اساں ݙیہدے ہیں کہ خراب تھیندے پئن، گندے تھیندے پئن، تاں وت اساں پٹ گھننے۔ ٻہوں دوستاں ݙسائی سپرے او وغیرہ وی کیتے سے، ٹرائی کیتے سے، پاݨی وقت تے ݙیندے ہیں انہاں کوں، اوندے باوجود وی اے، لیکن اے جیڑھا ٻوٹا ہے نا، اے بالکل اصلی ہے، کوئی اے نہیں جو کوئی ہلکا ہے یا کہیں قسم دے ایندے وچ ملاوٹ ہے، نہیں، خالص ٻوٹا ہے۔ خالص ٻوٹے ہن، لیکن ڳالھ اے کہ پکدے نہیں۔ تے او کول پہلے ساکوں وقت کول اس کول وجہ پٹݨے پئے ویندن جو اے گندے تھیوݨ لڳ ویندے رہندن، خراب تھیوݨ لڳ ویندے رہندن، انہاں وچ کیڑے پئے ویندن، کالے تھی ویندن، داغ تھی ویندن۔ لیکن ہاں، ہک ہے کہ جس ٹائم اساں پٹیندے ہیں نا، تاں ایں حالت وچ اے ٻہوں زیادہ مٹھے ہوندن۔ مٹھے اتنے زیادہ ہوندن کہ رس وی ہوندی ہے، مٹھے وی ہوندن، کھاوݨ تے وی مزہ کریندن۔ لیکن او جیڑھی پوزیشن ہے نا، سرخ تھیوݨ دی یا فل وݙے تھیوݨ دی، او نہیں تھیندے۔ ایہو اگر کہیں بھئی سمجھ رکھدا ہووے، تجربہ رکھدا ہووے، تاں ضرور آگاہی کریسو، رہنمائی کریسو۔ تہاݙی ٻہوں مہربانی کہ ایندی کیڑھی وجہ ہے۔ اے تقریباً 6 سال پہلے میں نرسری کول گھن آئے ہم، پودا لائے ہم۔ چھوٹے چھوٹے ٻچے بڑے خوش تھیندن کہ بھئی انار چیندے پئن، انار چویج ڳئن۔ تے 300 کول 400 تقریباً داݨا اساں پٹیندے ہیں۔ 300-400 داݨا تھیندے، 300 یا 400 سارے دے سارے خراب تھی ویندن۔ اس وجہ کول ہݨ ݙٹھے وے میں کچے کچے پٹیندا پیاں، کیونکہ حالے مکمل تیار نہیں تھئے۔ وجہ ایہا ہے کہ خراب تھیندے پئن، داغ تھیندے پئن تے پھٹدے پئن، پھٹ کے ڈھہہ ویندن کئی کئی تلے وی، تاں اس وجہ کول مجبوراً پٹݨے پئے ویندن۔ تاں ایہا مہربانی ہوسی، کوئی دوست ایں چیز دا تجربہ رکھدا ہووے تاں ضرور رہنمائی کریسو، ٻہوں تہاݙی مہربانی ہوسی۔ تے نال نال رہے ویڈیو کوں شیئر ہی کریسو تے چینل کوں سبسکرائب کریسو۔ تہاݙی محبتاں دا ٻہوں زیادہ شکریہ۔ وقتاً فوقتاً اساں ایویں ویڈیو بݨائی رہندے ہیں، کوئی خاص کنٹینٹ ساݙے کول کونی، لیکن اے ہے کہ تہاکوں تھوڑا ٻہوں ماحول ݙکھائی رہندے ہیں، تے اے تہاݙی ٻہوں مہربانی ہوسی، تہاݙے محبتاں، تہاݙے احسان، تہاݙا شکر گزار۔ اللہ تعالیٰ تہاݙا، تہاݙی فیملی the حامی و ناصر ہو۔ تاں ہک میرا اے میسج ہے۔ باقی اگر سکون چاہندے ہیں اساں، دنیا اور آخرت دی کامیابی چاہندے ہیں، تاں اے ہے کہ اللہ تعالیٰ دی نماز جیڑھی ہے بنیادی حق ہے نا، زندگی دے کہیں موڑ تے وی نہ چھوڑوں۔ اساں نماز دی پابندی کروں، پنج وقت نماز پڑھوں انشاءاللہ، تاں انشاءاللہ دنیا چ کامیابی ملسی، آخرت چ کامیابی ملسی۔ اے دنیا تاں عارضی ہے، مختصر ہے، گزر ویسی، لیکن آخرت دیاں جیڑھے گھاٹے ہن نا، بڑے خوفناک ہن۔ اس واسطے اپݨا خیال رکھݨے، اپݨے ٻچیاں دا خیال رکھݨے، خود نماز دی پابندی کرݨی ہے، اپݨے ٻچیاں کوں پابندی کراوݨی ہے۔ اگر او قرآن دی تلاوت کریندن گھر تاں ماشاءاللہ، جیڑھے گھر اچ قرآن دی تلاوت ہووے تاں روشن چمکدے۔ اگر ٻچے پڑھے ہن قرآن تاں انہاں کوں آکھو کہ گھر اچ قرآن دی تلاوت ٻہوں ضروری ہے، پنج وقت نماز دی پابندی وی ضروری ہے۔ تاں ایندے نال اپݨا خیال کریسو۔ دعائیں دی درخواست ہے، اللہ تعالیٰ تہاݙی فیملی the حامی و ناصر ہو۔ اللہ تعالیٰ امت مسلمہ دے حال اتے رحم و کرم فرمائے۔ باقی اگر جیڑھی ڳالھ میں پچھی ہے، تجربہ رکھدے وے تاں اے وی میری آگاہی کریسو، رہنمائی کریسو، ٻہوں مہربانی تہاݙی ہوسی، کیونکہ اساں دیہاتی لوگ ہیں، میں اتنی سمجھ نہ رکھدا کہ کیڑھی وجہ ہے کیڑھی نہیں۔ اس وجہ کول میں کہ تھوڑی ویڈیو بݨا کے دوستاں کول پتہ کر کے چھوڑوں۔ اگر کوئی علم رکھدا ہوسی، سمجھ رکھدا ہوسی، ساکوں ضرور ݙسیسن۔ السلام علیکم ورحمۃ اللہ۔